بازی برای دریافت سوپر جام تاجیکستان با اشتراک دستای استقلال شهر دوشنبه و روشن شهر کلوب پس از چند لحظه آغاز می شود. ویتالی لیفچنکو و غیرتعلی میرحمدوف قبل از آغاز دیدار به نزد یکدیگر میآیند و عین حال ما امکانات داریم که با ستاد داوران آشنا شویم. عبدالله دولتوف این بازی رو حکمی خواهد کرد. از شهر نو با کمک میرسانند حسن کریموف، اسماعیل نورالیف و داور احتیاطی باشد نسیم امیدوف از شهر دوشنبه. دوستان ارجمند، هر دو دسته هم استقلال و دسته روشن البته برای بازی بر دریافت جام اولی کشور بهترین هیئت‌های خود را وارد کردند و هم دسته استقلال هم دسته روشن پیش از آغاز موسم لیگنران را دعوت کردند تا باز هم هیئت قوی‌تر شود و اون بازیگرانی که نو با دسته استقلال و روشن آمدند مشاهده خواهیم کرد که چطور بازی خواهند کرد. اسکندر جلیل و امیربک جورابویف دو فوتبالباز استقلال که جراحت وزنی برداشتند باز هم از جانب فوتبالبازان دسته دستگیری کرده میشوند و اینجا هیئت اساسی استقلال در روی اکران‌های ما و شماست. دروازه‌بان رقم 1 رستم یتیموف، حمایتگران رقم 3 اندری میشنکا، رقم 19 احتم نظرов، 21 الکسی لارین، 55 منوچهر سفرов، نیم افزادگران 8 نوردین دورانوف، 10 علیشیر جلیلوف، کاپیتان دسته رقم 11 محمد جان رحیموف، رقم 17 ریوتا نوما و همگران 63 منوچهر جلیلوف، رقم 7 باشد حسین دوگان. سرمربی دسته ویتالی لیفچنکو. هیئت دسته روشن دوستان ارجمند چنین است: رستم رضایف دروازه‌بان رقم 1، رقم 2 سفرعلی کریموف، رقم 5 دلیل مرادوف، رقم 10 انور مرادوف، رقم 12 کاپیتان دسته حسن رستموف، 13 عوض قمچینوف، رقم 18 کینگسلی حسین، رقم 22 نظرов خولمراد، رقم 31 نودربک ابراهیموف، رقم 62 بنیاد شدی و رقم 77 کرامت الله سعیدوف. سرمربی دسته غیرتعلی میرحمدوف. مخلصان روشن کلوب دیر باز منتظر بودند برگشتن این دسته عزادار جمهوری تاجیکستان را به لیگ عالی مملکت و اکنون اینک آن روز فرا رسید و روشن بازگشت خود را از سوپر جام تاجیکستان آغاز میکند و امیدوار هستیم که تیم روشن و هم استقلال در جام کنفدراسیون فوتبال آسیا و در لیگ چمپیون ها بسیار نتیجه خوب رو به دست می آورند، زیرا هیئت خیلی هم مکمل کرده شده است، قوی کرده شده است و ما یک بازی جالب دیدنی را منتظر هستیم در امروز در شهر هیسار و اگر در وقت اضافه گل زده نشود، البته در وقت اساسی گل زده نشود در وقت اضافه بازی ادامه می‌یابد و بعداً در سلسله ضربه‌های پنالتی معین کرده می شود. همه شما را دعوت میکنیم به تماشای بازی سوپر جام تاجیکستان میان استقلال شهر دوشنبه و روشن شهر کلوب. همگان آماده هستند دوستان ارجمند برای شروع شدن این رقابت. ما آماده، شما آماده، فوتبالبازان آماده و همگان در انتظار صدای مشترک داور باز امروز هستند. او باشد انتظار اجازه کمیسر بازی است که این بروز علیدین زاده از شهر باختن می باشد و ناظر داوران را شما شناس میکنیم. این رستم عبداللهیف است. اکنون اجازه داده شد تا بازی آغاز شود. دوستان ارجمند، رسما بازی دستای استقلال و روشن کلوب آغاز شد برای دریافت سوپر جام کشور. از لحاظ اول رقابت بسیار مهم است مشاهده کردن که رفت بازی را کدام دسته تحت اداره خود قرار خواهد داد. استقلال کوشش میکند تا این کار را انجام بدهد، چون که با گفت بسیاری از متخصصان مدعی اساسی در این رقابت بر غلبه از دسته استقلال محسوب می شود، چون که دسته روشن بعد از تنفس به لیگ اولی برگشت و تا حالا نمیتوان تو با اخیر درک کرد که چی میتوان منتظر شد از دسته روشن کنونی. روشن این حال با هجوم میگذارد و پس با جانب حمله‌گر عوض قمچینوف بود بهترین نشانزن لیگ یکم مملکت در موسم گذشته که با زدن 30 گل دست یافت. در دسته هولبوک بازی میکرد و روبرت دسته روشن این نفر رو دعوت کردند تا اینکه خط حمله رو پرقوت کند و در بری او امروز بازی خواهد کرد. همچنین انور مرادوف تحت شماره 10.
متوجه میشویم با هجوم نوبتی دسته روشن. باز هم توسط کنار این حمله ادامه دارد. از کنار نادربک ابراهیم فینال با توپ از پرتاف میکند با عقب و هجوم اکنون باز هم از سر نو شروع میشود، چون که بازیگران دسته روشن شهر کلوب به خلاصه آمدند که باید تو با عقب برگردانیده شود و از سر نو هجوم آغاز بود. پرتاف به خط هجوم، این پرتاف طویل از سرعت بلند را کسب میکند بازیگر دسته روشن. پرتاف به داخل جریمه گاه سفر علی کریموف بود که توسط کنار با هجوم پیوست ولی نتوانست توپ را به همستگان خود برساند که در خط حمله قرار داشتند. با سرعت بسیار بلند بازی آغاز گردید و اینجا بر مقابل ریوتا نوما قاعده بازی بران میگردد. فوتبالباز ژاپنی که قبل از آغاز موسم با دسته استقلال جلب گردید. همچنین اندری میشنکا حمایتگر و حملهگر حسین دوگان اولین فوتبالباز نیدرلندی در چمپیونات تاجیکستان خواهد بود. این نفر که تحت شماره 7 بازی میکند و فکر میکنم که مخلصان فوتبال تاجیک میخواهند با این نفر توجه کنند و ببینند که چگونه هنر و مهارت دارد. بله، و چون در کشور نیدرلند و مکتب فوتبال رو اثر گذرانده است، خوب و درس فوتبال رو در کشور نیدرلند گرفته است. در کشور وان پرسی و روبین و گولیت و وان باستن و دیگرها که در عالم فوتبال البته بسیار هم نقش مهم دارند، این فوتبالباز هم اونجا درس فوتبال گرفته است و متوجه خواهیم شد که چه تا فوتبالباز مذکور در برابر دیگر لگیونران دسته استقلال خود را نشان میدهد. همچنین از لگیونران دسته روشن کلوب مخلصان بهترین بازی را انتظار خواهند بود و متوجه خواهیم گشت که لگیونران کدام دسته خود را اینجا البته خوبتر نشان میدن. بله، بودن لگیونرها بسیار هم خوب است، زیرا سطح و صفت بازی فوتبالبازان محلی را میتوانند بلندتر کنند در آن صورتی که اگر بازی خود لگیونرها در سطح عالی باشد و در سطح ضروری هنرنمایی کنند آن فوتبالبازان. بله، چون اگر سطح و صفت بازی اونها برابر با فوتبالبازان محلی باشد پس حاجت نیست اونها از کشور دیگر به تاجیکستان آورده شوند. در این حالت البته اگر توجه به فوتبالبازان داخلی کشور شود فکر دارم اون بهتر خواهد بود، چون که چه ضرورت است فوتبالبازان یک سطح معین رو به تاجیکستان آوردن در حالی که فوتبالبازان همین سطح و صفت در داخل کشور باشند. بله، رهبریت هر دو دسته عموما دسته‌های لیگ عالی تاجیکستان قبل از آنکه که با لگیونرها شرطنامه بندند البته آنها رو میسنجند، در تمرین‌ها می‌بینند و بعداً پس از معین کردن سطح و صفت بازی آنها با اون فوتبالبازان شرطنامه بسته می‌شود. در این حال اینجا استقلال می‌خواهد که توسط کنار چپ هجوم خود را راه اندازی کند و می‌بینیم که در مرکز خط حمایه استقلال این حال تحت شماره 21 الکسی لارین بازی کرده ایستاده است. پرتاف با علیشیر جلیلوف توجه می‌کنیم با این هجوم و حمایتگران روشن بسیار هم خوب مقاومت می‌کنند و قاعده بازی ویران کرده می‌شود. از جهت فیزیکی آماده بودن کدام دسته در این دیدار فکر دارم فریدون بسیار هم مهم خواهد بود. کدام دسته فوتبالبازان کدام دسته زودتر خسته میشوند ما و شما در هفته بازی این چیز را میتوانیم مشاهده کنیم، چون که از جهت فیزیکی آماده بودن با بازی خیلی مهم است. با گفت برخی از متخصصان خود داخل کشور بازیگران تاجیک همین دشواری را دارند، یعنی از جهت فیزیکی آمادگی خوب نمیبینند و هنگامی که در مسابقه های سطح بلند با دستای کشورهای خارجی بازی میکنند این مشکلی روی آب میبراید و البته بسازد که با این مسئله دقت جدی داده شود در کشور ما. این برای پیشرفت فوتبال کشور و با مراد کار خواهد بود. اینو متوجه میشویم بازم با فشار فوتبالبازان دسته استقلال در مرکز میدان، ولی میبینیم که خود را خیلی خوب احساس میکنند در پرسینگ بازیگران روشن کلوب و زوده پرسینگ تا اندازه برآمده توانستند. روشن این حال مشاهده میکنیم که پورا به خط حمایت توجه کردنی نیست، دسته تلاش دارد که بیشتر تو رو در اختیار خود نگاه بدارد و این حال برابری هم به چشم میرسد در اداره کردن توپ. تیم استقلال آمادگی خود را با موسم در کشور ترکیه پس سر نمود. در آنجا یک چند بازی های دوستانه رو فوتبالبازان استقلال دایر کردند و بعدا به تاجیکستان برگشتند و اکنون موسم رو استقلال برای خود آغاز میکند
бо ин бозӣ ва чӣ гуна ки аллакай мухлисони футболи тоҷик медонанд Истиқлол дар Лигаи Қаҳрамонҳои Осиё бозӣ хоҳад кард ва бозиҳо дар моҳи май баргузор мегарданд ва чӣ гуна ки Виталий Левченко қайд кард, айни ҳол ҳадафи асосии Истиқлол дар он мусобиқаҳое ки даста иштирок мекунад натиҷаҳои назаррасро, яъне натиҷаҳои аз ҳама баландтаринро ба даст овардан аст ва мавсимро ба даст овардани ҷоиза. ин албатта мақсади ҳарду самураббӣ аст, ҳам Ғайрат Мирамадов ва ҳам Виталий Левченко. Ин ҳол тавассути канор ҳамлаи дастаи Истиқлолро мебинем. бинандагони Арҷманд Ҳусейн ин ҳол аз канор буд бо туп дар қисмати дуюми моҳи апрел бозиҳои Лигаи Чемпионҳои Осиё гузаронида мешаванд. бозиҳои ҷоми конференсияи футболи Осиё бошанд дар моҳи май. аз ҳамин лиҳоз Истиқлол пас аз ин дидор ҳатман омодагии худро оғоз мекунад ба Лигаи Чемпионҳо. таваҷҷӯҳ мекунем ба ҳуҷуми Равшан ва Анвар Муродов ба тӯб намерасад. ад ба фоидаи Равшани Кулоб аст. дар хатти ҳамла бисёртар акнун мехоҳанд фаултар бошанд бозгарони дастаи Равшани шаҳри Кулоб ва воқеан ҳам чӣ гуна ки Фаридун қаблан ишора кард, дастаи Равшан ба хатти дифоъ нишастанӣ нест. мушоҳида мекунем ки дастаи мазкур воқеан ҳам аз удаи прессинг баромада истодааст. тавассути марказ ҳуҷумои худро хеле хуб роҳандозӣ мекунад. айни ҳол аз завод партофт ба дохили ҷаримагоҳ ва ин фурсатро бартараф мекунанд бозгарони дастаи Истиқлол бо кӯшиши дифоъгарон аз ҷумла Андрей Мишенко ва дигар футболбозоне ки дар хатти дифоъи дастаи мазкур ҳунарнамоӣ мекунанд. осиби гузашта барои Равшани Кулоб дар солҳои охир хеле ҳам бобарор буд, чунки даста тавонист дар Лигаи аввали мамлакат чемпион шавад ва баъдан дар ҷоми Тоҷикистон қаҳрамониро ба даст овард. ва чӣ гуна ки мо қайд кардем, маҳз дар даври якчорниҳоӣ Равшан бар Истиқлол зафар ёфт дар як бозии бисёр ҳам сергол, бисёр ҳам ҷолиб буд. диданӣ дар дақиқаҳои изофанамудаи довар футболбозони Равшан ба задани гол даст ёфтанд ва Ғайраталӣ Мирамадов дар нишасти матбуотӣ қайдам кард ки мо медонем Истиқлол яке аз дастаҳои пурқувват дар Осиёи марказӣ аст, ҳатто дар Осиё низ ба ҳисоб меравад, вале футболбозони мо таҷрибаи мағлуб кардани Истиқлолро доранд ва ин ишора маҳз ба ҳамон бозии даври якчорниҳои ҷоми Тоҷикистон дар мавсими гузашта буд. бале ва дар баробари ин Виталий Левченко дар нишасти матбуотӣ қабл аз бозӣ ки дирӯз баргузор шуд иброз андеша карда. ҷумла қайдам буд ки дастаи Равшан мисолан дастаи хуб аст, 6 легионерро онҳо даъват карданд ва ин метавонад бозии онҳоро куллан дигаргун созад. айни прессинги дастаи Истиқлолро мутаваҷҷеҳ ҳастем. бубинед ки дар ҳамин чоряки майдон чӣ гуна футболбозони дастаи Истиқлол мехоҳанд даррол тӯбро ба худ баргардонанд ва давоми чанд дақиқаи охир ҳамин чизам ба назар мерасад. шуроз дақиқаи ҳафтуми рақобат мушоҳида мекунем ки Истиқлол ҳангоме ки тӯбро аз даст медиҳад дарҳол хоҳиши баргардонидани онро мекунад. бале бештар бо чунин усул дастаҳои Гвардиола бозӣ мекунанд, яъне бояд дар 5 сония тӯб аз рақиб баргардонида шавад ва Манучер Сафаров яке аз фаъолтарин футболбозон аст дар канори рости майдон ва айни ҳол мо дидем ки чӣ гуна 4 бозингари Истиқлол маҳз дар канор талош карданд ки тӯбро аз рақиб бигиранд. бозам тавассути канори рост Равшан ба ҳуҷум мегузарад, партофт ба дохили ҷаримагоҳ ва инҷо Нодирбек Ибрагимов ба тӯб намерасад. боз як ирсоли дигар ва ба осонӣ ин имконият бартараф карда мешавад. мушоҳида мекунем ки Кароматулло Саидов аз канор ҳунарнамоӣ карда истод футболбозе ки ҳам дар ҳайати дастаи Барқчӣ ҳам дар ҳайати мунтахаби кишвар ҳангоме ки даъват карда шуд ӯ дар хатти ними ҳимояи такягоҳӣ бозӣ мекард. аммо Ғайраталӣ Мирамадов мушоҳида мекунем ки футболбози мазкурро аз канор истифода мекунад ва ӯ дар канори хатти ними ҳимоя айни ҳол бозӣ карда истодааст дар канори рост. ва дар Истиқлол бошад мутаваҷҷеҳ мешавем ба мавқеи Нурдин Давронов футболбози мазкур дар хатти ними ҳимояи такягоҳӣ айни ҳол бозӣ карда истодааст ва дар ин мавқеъ албатта кӯшиш мекунад то бозии беҳтарини худро нишон медиҳад. футболбозе ки айни ҳол баҳиси иҷора дар дастаи Истиқлол бозӣ мекунад, собиқ капитани дастаи мазкур ки айни ҳол футболбози дастаи Барнеои кишвари Индонезия мебошад. онҷо албатта айни ҳол танаффус аст ва Нурдин албатта барои нигоҳ доштани ҳолати варзишии худ, ба истилоҳ барои нигоҳ доштани формаи варзишии худ албатта дар дохили кишвар бозӣ мекунад дар ҳайати дастаи
دوست داشته خود گویم خطا نمیکنیم. اکنون پس از جراحت برداشتن امیربек جورابویف نوردین даримов در نظر است که این فلوبوز را محض در مرکز میدان عوض خواهد کرد. алишер ҷалилов капитани استقلال یکی از بهترین بازیگران در بازی تاجیکستان و مغولستان این حال هجوم استقلال را آغاز میکند. محمدجان رحیمов از کنار محمدجان پرتافتی با داخل جریمه گو ولی منوچهر جلیلوف در نقطه دیگری خط حمله قرار داشت در نقطه دیگری جریمه گوی دسته روشن کلوب و توپ با فوتبالبازی مذکور نرسید. بار دیگر متوجه میشویم که بله حسین دوگان بود از کنار که میخواست دو نفر رو فریب بدهد بعداً پرتاف کند ولی پرتافتش به نتیجه به پایان رسید. خوب فریدون میدونی پیش از شروع شدن این رقابت هنگامی که حسین دوگان اولی مراتب اومدن اعلان شد به دسته استقلال در حال با جستجوی نوارای ویدیویی با اشتراک بازی او پرداختم و مشاهده کردم که فوتبالبازی مذکور ضربه قوی دارد. از چه باشد که در بازی امروز طول اونها را نمیبینیم اما در اون نوارایی که پیدا شدن در سامانه‌های اینترنتی مشاهده شد که از فاصله دور فوتبالباز مذکور ضربه قوی و از همه مهمش ضربه دقیق دارند. این حال با حملگران هر دو دسته میسر نشده است که ضربه زنند زیرا در خط حمایت با دقت حمایتگران هنرنمایی کرده استودند و اگر اوید حسین دوگان حرف زنه پس فوتبالباز مذکور باری اخیر در دسته بردا گلندیا بازی میکرد که در آنجا 5 گل به ثمر رسانید در 18 دیدار و حسین دوگان با هجوم میگذرد. منوچهر جلیلوف در مرکز از پرتاب به منوچهر و ضربه کنجی کار کرده می شود. بله بازم حسین دوگان خواهش پیدا کردن منوچهر جلیلوف را با پرتافت خیش داشت اما به مقصد خیش نرسید و این حالت تنها با ضربه کنجی دسته استقلال با انجام رسید. وضعیت فیزیکی ببینید چگونه قوی می‌نماید حسین دوگان. алишер جلیلوف از ضربه کنجی توپ را به بازی می‌دارد. همنسگان او در داخل جریمه گوی روشن کلوب هستند. алишер پرتافت خود را انجام میدهد به داخل جریمه گو اما پرتافتش نه آنقدر خوب بود با کنج نزدیک دروازه پرتافت روان کرده شد که فوتبالبازان دسته روشن اون را انتظار بودند. امکانیت برای روشن برای گذشتن با عکس العمل ولی این پرتافتی که بنور شدیف کرد به نتیجه به پایان رسید. بعدا نوردین توپ را به همنسگان خود برگرداند و اشاره کرد که آرام باشید همش زیر نظارت است. بله همش زیر نظارت است برای هم نوردین درونов و هم برای استقلال. آهسته استقلال اکنون تلاش کرده است که برتری رو به دست گیرد و آستی حمایتگران هجوم خود رو آغاز خواهد کرد این دسته و با سمت به کنار چپ روان کرده می شود. алишер جلیلوف در میدان موقع معین خود را ندارد، یعنی نفری است که میتواند هم در مرکز هم در کنار و هم در خط حمله بازی کند زیرا پس از رفتن احسانی پنجشنبه алишер جلیلوف نفری است که باید اندازی کند. منوچهر سفرов تلاشی و توپ از میدان بیرون میگردد. چنان نباید که دیده و دانسته فوتبالبازان دسته استقلال در نیمه میدان خود توپداری میکنند، پرتافتا با طرف همدیگر انجام میدن در قرار داشته باشد. خواهش آن را دارند تا بازی آرامتر شود و فوتبالبازان دسته روشن را با این راه اونها میخوان که آرامتر سازند تا رفت بازی آرامتر شود و اگر فوتبالبازان روشن آرام شوند در بازیکن استقلال سرعت بازی را بلند میکنند تا اون دقت بلندی که این فوتبالبازان روشن دارند اون از بین برده شود. حسین دوگان، منوچهر سفرов پرتافت منوچهر سفرов با اندری میشنکو. منوچهر البته کوشش میکند تا موقع معین خود را در دسته استقلال پیدا کند. سال گذشته او در حیات دستای لوکوموتیو پامیر و خوجام بازی کرده بود. فوتبالباز مذکور همچنین کاپیتان منتخب جوانان کشور است، فوتبالبازان تا 19 ساله کشور و البته با منتخب تاجیکستان هم دعوت کرده می شود. بله بعد از لطی برداشته اسکندر جلیلوف اکنون امکانات بسیار هم خوب فراهم آمده است برای منوچهر سفرов تا اینکه در این موقع بازی کرده خود رو همچون نفر اساسی نشان بدهد و فوتبالبازی اساسی استقلال بگردد. در بازی بر مقابل مغولستان خیلی هم هنرنمایی خوب کرده بود منوچهر سفرov.
توجه اکنون به خط هجوم شود. بازیگران دسته روشن توسط مرکز میخواستند هجوم خود را آغاز کنند، ولی نورالدین دوران خیلی خوب توپ را به دسته خود برگرداند. حسین دوگان اینیول توپ را صاحب است. حسین ضربه میزند از فاصله دور، ولی ضربه زده یا بالاتر از دروازه از میدان بیرون میشود. نخستین ضربه، نخستین کوشش در بازی امروز از جانب فوتبالباز دسته استقلال حسین دوگان. بیشتر در رعایت جوانان منتخب نیدرلندها بازی کرده است. حسین دوگان از سال 2014 در رعایت جوانان تو 20 ساله هنرنمایی کرد. به هیئت اساسی منتخب نیدرلندها دعوت نگردیده است و از همه تیمی بابرار، تیمی که بیشتر او گل زد، این دسته اوس به حساب می رود که او در 67 بازی به زدن 25 گل دست یافته بوده. علیشیر جلیلوف ارسالی او با محمد جان رحیموف. از کنار رحیموف پرتافتی با عقیب نورالدین دورانوف در اوت دو نفر قرار میگیرد. پرتاف خود را به حمله صحیحش میرساند. امکانیت پرتاف به داخل جریمه گفت و خیلی وضعیت خوب بود. اگر این حالت را برطرف نمیکرد حسن رستموف کاپیتان دسته روشن خیلی عالی بازی کرد. حسن و توپ را از نزد چشمان منوچهر جلیلوف زده دور کرد. تا اندازه گل منوچهر جلیلوف را نیز این هول میدوزد حسن رستموف. اگر حسن رستموف به تو نمیرسید شاید منوچهر جلیلوف با زدن گل دست میافت. اکنون با نزد توپ رفته است نوما ریوتا لوبازی ژاپنی. پرتاف رو انتظار خواهیم بود. در حالت قبلی علیشیر پرتاف کرد که پرتافتش نام قدر خوب بود. اکنون انتظار میشویم پرتافت فوتبال بازی ژاپنی رو، پرتافت ژاپنی چطور بوده است اکنون این رو مشاهده خواهیم کرد. شماره زیاد فوتبالبازان دسته استقلال در داخل جریمه‌گاه روشن هستند. مبارزه اینجا ادامه دارد. پرتافت با داخل جریمه‌گاه و این حالت به نتیجه انجام می‌یابد. بعد توپ از بالای همگان گذشته از میدان بیرون می‌شود. خیلی ارسالی بلند بود از کناری میدان و باز هم رستم ریزویف توپ رو به همدسته خود میگذارد. نوما ریوتا لوبازی ژاپنی که 29 سال دارد. آخرین دسته او این تیم سکا خباروس بود که در آنجا 5 بازی دویر کرد. دست پروری دسته آموری یامادای ژاپن است. اوت با فایده روشن. تاکنون امکانات خوبی گلزنی رو ما مشاهده نکرده ایم. منوچهر جلیلوف اگر به تو میرسید شاید حالت خوبی گلزنی برای استقلال به میان می آمد، ولی در آنجا کاپیتان روشن خیلی هم خوب نمایی کرد. دلیر شمرادوف از تو رو به بازی وارد کرد. تو رو به خود برمیگردانند فوتبالبازان دسته استقلال. نورالدین دورانوف پرتافت سر وقتی و با محمد جان رحیموف. محمد جان از کنار پرتافتی و با عقیب ارسال با خط هجوم. بازیگران خط هجوم دسته استقلال کوشش میکنند تا توپ را صاحب شوند و حمله را ادامه بخشند. میبینیم که فوتبالبازان خط دفاعی دسته روشن بازم مهارت خوب نشان دادند، توانستند حالت مذکور را با نفع دسته خود به اتمام رسانند. تیم روشن در جام لیگ فوتبال مملکت در سال 2021 اشتراک کرد و هنرنمایی خیلی هم خوب عمل نمودند. در شاگردان غیرت علی میراحمدوف در فینال آنها از یکی از رقیبان خود، رقیبانی که همسایه آنها است، یعنی تیم فایسکاندیناویای ووسه، در فینال با حساب 3-1 روشن ناکام گردید. باید قید کنیم که روشن در سال 2021 در بازی‌های نهایی، در بازی‌های حل کننده قدر خوب نمایی نمی‌کند. قبلا دسته در بازی برای اشغال جای سوم جام فدراسیون فوتبال مملکت از تیم ریگارتا دست شکست خورده بود. اینجا قاعده بازی بیان کرده می شود. دوستان ارجمند، وضعیت خوفناک میتواند به میان آید چون که موقع است که میتواند از اینجا ضربه مستقیم به طرف دروازه زد. با تو بود اوسی کینگسلی افخ. مخلصان روشن نشان داده میشوند. آهسته آهسته ورزشگاه پر از مخلصان شده ایستاده است.
بله در یک طرف ورزشگاه شماره مخلصان خیلی زیاد است و قسم بیشتری اونها مخلصان دسته روشن هستند. مخلصان دسته استقلال البته در ورزشگاه قرار دارند و دسته خود را طرفدار کرده استادند. وضعیت خوفناک سفرعلی کریموف در نزد توپ است. می‌بینیم که تندوز مسافت دور بوده است. پرتوف به داخل جریمه ضربه و وضعیت خوفناک در اینجا با عمل میآید. دوستان ارجمند خیلی ضربه خوب بود، بسیار حالت خوفناک بعد از پرتوف سفرعلی کریموف، ولی توپ از پالو دروازه رستم یتیموف از میدان بیرون شد. بار دیگر می‌بینیم اینجا ضربه رو کی اجرا کرد. در این حالت اونقدر معین نبود. فکر میکنم که خالمراد نظرف با توپ رسید تحت شماره 22. موقعیت بسیار خوب برای روشن به میان آمد. دقیقه 22 رقابت است. حساب 0-0 در بازی استقلال و روشن، بازی برای دریافت سوپر جام تاجیکستان در سال 2021. لحظه خوفناک حساب اونا برابر شد. یک لحظه خوفناک دسته استقلال با یک لحظه گلزنی دسته روشن جواب گردان و این تو دقیقه 22 رقابت است. رفت بازی بازم جالبتر خواهد شد، پرشدت‌تر می‌گردد. هر دو دسته البته در تلاششان هستند تا بازی مذکور را در وقت اساسی به اتمام رسانند و مسئله غالب در رقابت را حل فصل بنمایند. هر دسته کوشش دارند و نمیتوان گفت این حال که دسته روشن بازی را اداره کرده شده است. اینجا اصلا میتوان اشاره کرد که دسته روشن هم اون بازی که انتخاب کرد برای رقابت با استقلال این حال همون طور ادامه دارد. بله و هر دو دسته تلاش کرده شدند که در خط حمایت با دقت بازی کنند، چون میدونند یک بازی است، بازی نهایی، یک اشتباه میتواند که تقدیر قهرمان را حل نماید. و مشاهده میشود که دسته روشن با سه دفاعگر مرکز هنرنمایی میکند. دو فوتبالباز دیگر باشند از کنارا بازی میکنند در خط دفاع، یعنی در حال دفاع فوتبالبازان دسته روشن با 5 دفاعگر بازی میکنند. متوجه میشویم با حمله نوبتی دسته استقلال. پرتوف با کنار منوچهر سفرов حسین دوگان از او توپ رو بنیاد شدیف میگیرد و داور اشاره دارد که قاعده بازی رو لگیونری روشن ویران میکند. نوریدین دورانوف، بنیاد شدیف، نادیربек ибрагимов و همچنین کرامتالله سعیدов با دسته روشن جلب گردیدند. ارسال احتم نظرف با نوماریوتا، قاعده بازی ویران شد. صدای مخلصان روشن به گوش میرسد این حال. البته در آن سالهایی که روشن و استقلال برای قهرمانی در لیگ عالی مملکت تلاش میکردند، همیشه بازی هر دو این دسته را مخلصان منتظر بودند و به مانند ال کلاسیکو بود، ال کلاسیکوی تاجیکی، و فکر میکنم که در این موسم نیز رقابت‌های بین خودی استقلال و روشن خیلی همجوری پس سر میگردند. کرامتالله سعیدov از کنار با هجوم میگذارد. کرامتالله سعیدov در نزد او است نوماریوتا. کرامتالله سعیدov موفق نمیگردد و کنترل دسته استقلال به نتیجه به انجام میرسد. فرصت برای دسته روشن است، امکانیت برای ضربه‌زنی از برای فوتبالبازان دسته روشن. پرتوف به کنار میدان، سفرعلی کریموف ارسالی به داخل جریمه گاه و دفاعگران دسته استقلال این حالت را برطرف میکنند. میتوانند اکنون به عکس الهجوم گذارند، اما توپ را فوتبالباز استقلال با ضربه بسیار قوی از میدان بیرون میکنند. غیرتعلی میرحمدov در حال دست رو سپارش میدهد به شاگردان خود. اینجا اشتباه بسیار هم دغل از جانب فوتبالبازان روشن امکانیت برای استقلال توجه میکنیم. امکانیت ضربه‌زنی است. علیشیر جلیلوف، علیشیر جلیلوف میافتد ولی هجوم ادامه دارد، اما اکنون هجوم استقلال قطع میگردد. کمی به سراسامگی رو دادن هم منوچهر و هم علیشیر جلیلوف. مشاهده شد که منوچهر هم در آن حالت میتوانست با تعزیه دیگر بازی کند. علیشیر هم ضربه را آماده کرد ولی بعدا نتوانست از عهده اداره توپ برآید. کنار بازی خود را عوض کرده است. مشاهده میکنیم کرامتالله سعیدov اکنون به کنار چپ آمده است و با فوتبالبازان این موقع و این کنار کمک خود را بیشتر میرساند. از اوت اندری میشین که توپ را به بازی وارد میکند. اندری پرسینگ دسته روشن، بله
ва прессинг мегзаранд Авазхон Қамчинов ҳамчунин Анвар Муродов ки он қадар намуддор нестанд дар ин ҳол дар ин бозӣ. имконият хеле ҳам кам аст барои ҳамлагарони Равшан. корти зард ба Алишер Ҷалилов нишон дода мешавад. дар муқобили Бунёд Шодиев қоида бозӣ вайрон карда шуд. аввалин нафаре мешавад Алишер Ҷалилов ки дар бозии мазкур бо корти зард ҷазо дода мешавад сарвони дастаи Истиқлол. хеле ҳам ҷиддӣ аст довар дар ин бозӣ Абдулло Давлатов. бале бозӣ бисёр муҳим аст, бозии пуршиддат ва чунин бозиҳоро таҳти назорат қарор додан албатта барои доварон бисёр муҳим аст, чун агар аз удаи гӯем ки ин бозӣ пеш аз ҳама доварон набарояд, пас бозам чӣ гуна ки мо шумо метонем гапҳо бисёр мешаванд. Рустам Ятимов омода мешавад барои баргардонидани ин имконият ва айни кӯмак расонида мешавад ба Бунёд Шодиев. ним муҳофизатгари Равшан дар ҳайати захиравӣ ҳастанд бозигарон Зокирҷон Абдулхаев, Абдураҳмон Нозимов, ним муҳофизатгарон ҳамчунин Шодиҷон Муродов, Наврӯз Рустамов қарор доранд. Кароматулло Саидов соҳиқ бозингари дастаи Хатлон ки мавсими гузашта дар Хатлон бозӣ мекард ва таҷрибаи бозӣ бо Истиқлолро дорад. капитани Равшан Асан Рустамов омода мешавад барои ирсол кардан. паси замини Асан Рустамов вале иштибоҳ мекунад инҷо. зарба ба хатти ҳуҷум метавонанд бозигарони дастаи Истиқлол тӯбро соҳиб шаванд ва ҳуҷуми худро идома бидиҳанд, аммо суръати партов хеле баланд буд. ҳамла идома наёфт, тӯб аз майдон берун шуд. аут ба нафи шогардони Виталий Левченко. Авронов партов тӯб ба ақиб. Ларин ирсол ба Сафаров. Сафаров бо ин паси худ Доганро пайдо мекунад. ирсоли Доган ва сад мегузорад ҳимоятгари Равшан Далер Шомуродов. фаул аст Ҳусейн Доган дар бозии мазкур. хелам фаул будани ӯро мо шумо мутаваҷҷеҳ ҳастем. дар ҳар ду канор бозӣ карда истодаст, ҳам дар канори рост ва ҳам дар канори чап ва айни ҳол бештар дар канори рост аст. Манучер Сафаров зарбаи Сафаров пайваст шудани Манучер Сафаровро ба хатти ҳамла мебинем. тавассути канори рост ки онҷо Манучер Сафаров бозӣ мекунад. дида ва дониста Ҳусейн Доганам ба ҳамин канор меояд ва онҳо ду нафара кӯшиш мекунанд то фишори бештар ба футболбозони ҳамин мавқеъ биёранд. дар баъзе ҳолатҳо ин кор дода истодааст, чунки хатарҳо аз ҳамин канор омода истоданд. мо шумо зарбаи Ҳусейн Доганро дар хотир дорем ки маз аз ҳамин канор буд. хуб мо шумо ҳамчунин зарбаи Манучер Сафаровро ки чанд як дақиқа қабл буд, онро дар хотир дорем ки маз дар натиҷаи якдигар бозӣ намудани футболбозони ин канор ба вуқӯъ пайваст. Ҳусейн Нома гузариши аз ду бозингар тӯбро ба марказ равон мекунад. Ҳусейн Доган, Манучер Ҷалилов имконият барои Истиқлол. Рустам Ризоев сари вақт аз дарвоза берун мешавад ва тӯбро аз майдон берун мекунад. бисёрам партофти хуб буд, агар суръати тӯб андаке пасттар мешуд пас имконият буд то ин ҳолат бо як лаҳзаи хафнок сари вақт аз дарвозаи хеш берун баромад. мавқеи худро холӣ гузошт дарвозабони дастаи Равшан, чунки агар андаке дертар мекард пас Манучер Ҷалилов ба тӯб мерасид. Мишенко ва ҳамчунин Ларин дар дохили ҷаримагоҳ ҳастанд. партофти Алишер Ҷалилов ба дохили ҷаримагоҳ ва дарвозабон Рустам Ризоев аввалин нафаре мешавад ки ба тӯб мерасад ва тӯбро дар дастони хеш нигоҳ медорад. Рустам Ризоев навақадар зарбаи қавӣ ба марказ.
توسط کنار چپ حمله دسته روشن پرتاب به مرکز و امکانیت خوفناک میتواند باشد. دوسی ضربه یو این حالت را نورالدین دورونوف با امروی نومریات برطرف میکنند. این حالت را نورالدین دورونوف با امروی نومریات برطرف میکنند. پرتاب به مرکزی میدان منوچهر پرتاب به نورالدین دورونوف. نورالدین تو را برمیگرداند به منوچهر و منوچهر سرعت خود را بلند میکند. منوچهر جلیلوف پرتافت منوچهر به مرکزی میدان. نورالدین ارسالیو به منوچهر سفرов پرتافت منوچهر به کنار میدان و توسط کنار اکنون توسط کنار مقابل یعنی کنار چپ حمله ادامه خواهد یافت. علیشیر توپ را از دست میدهد اما فوتبالبازان دسته استقلال در توپ را به خود برمیگردانند. حمله توسط کنار چپ و بازم دفاعگران روشن فرصت مذکور را برطرف میکنند. اوت با فایده استقلال است. دقیقه 31 بازی نیز به انجام میرسد. حساب آن 0-0 در دیدار استقلال و روشن. عطم نظرف از اوت پرتافتیو توپ را برمیگردانند به نظارت خویش بازیگران شهر کلوب. امکانیت برای به هجوم گذاشتن است. پرتافت تا به مرکز میدان اینجا از پا میافتد فوتبالباز روشن و قاعده بازی ویران کرد. دست چگونه که دوباره اشاره کرد کینگسلی در نزد توپ است و میخواد در توپ را به بازی وارد کند. در مرکز میدان بازی کرده ایستاده است کینگسلی افخ ولی نه اونقدر موفق است در دقیقه اخیر. در مرکز میدان البته برتری فوتبالبازان استقلال بر علیه احساس می شود و در این موقع البته نومریات و علل خصوص نورالدین دورونوف مشاهده میکنیم که این موقع رو اداره کرده ایستادند و با پورگی توسط مرکز گذشته ایستادند فوتبالبازان دسته استقلال تو با نزدیکی جریمه‌گاه رقیب بدون مشکل آماده ایستادند. تجربه البته کمک کرده ایستاده است با این بازیگران مخصوصا با تیم استقلال و اکنون میبینیم که در نزد تو بوسم سفرعلی کریموف است. کاپیتان روشن البته حسن رستموف است. سفرعلی کریموف آماده می شود برای ارسال کردن. کریموف پرتافت سفرعلی کریموف این نوبت با توپ نمیرسد. حمایتگری روشن واقعا هم چنین حالتهای استانداردی با خطر رو آورده ایستادند. مشاهده میکنیم که در قبط دوم فوتبالبازان دسته روشن موفق هستند و یک حالت خوفناکی که داشتن فوتبالبازان دسته روشن کلوب ماز در نتیجه وضعیت استانداردی بود. بله در هجوم‌های پوزیشنی در پاس‌های زمینی اونقدر روشن موفق نیست. سخت سفرعلی کریموف با حسین دوگان رقابت میکند. بنیاد شادیف فشار میآورد در روشن. این حال در نیمه میدان استقلال نورالدین دورونوف پرتافت دورونوف با سفرов منوچهر سفرов ارسالیو تو با ریوتا بر میخورد و از میدان بیرون میگردد. اگر یک گل زده شود فکر میکنم که بازی کلا دیگر میگردد جالبتر خواهد شد رقابت مذکور. در مرکز میدان در قبل دوم کینگسلی موفق شد. امکانیت برای فوتبالبازان دسته روشن ببینید که چگونه اینجا بازی میکند انور مراد اما امکانیت ضربه زنی به او داده نشد و توپ اکنون برگردانیده شد به دسته استقلال. خواست که آخرین نفر رو گذارد و بعدا ضربه زند ولی موفق نگردید. انور مراد علیشیر جلیلوف با سرعت بالا پیش میرود. ارسال علیشیر جلیلوف با نومریات ولی کمی هم بلندتر کمی هم نوانیختر است. این پاس انجام داده علیشیر جلیلوف. کوشش های دسته استقلال بیشتر می شوند. توجه به خط هجوم بیشتر می گردد ولی فوتبالبازان خط دفاعی دسته روشن هم بیکار نایستادند. بعد به نوبت در موقع خود فوتبالبازان روشن کلوب گواریناک نشون میدهند و تو همین دقیقه البته چنین بازی ادامه یافته ایستاده است.
اگر بازی همین طور ادامه یابد البته دیر یا زود فوتبالبازان هر دو تیم میتوان گفت که خسته و لم میشوند، در خصوص بازیکنان خط دفاعی دسته رفشن، چون که اگر یک دسته همواره به هجوم گذرد خواه نخواه در نتیجه یک اشتباه باشد یا خود یک هجوم موفق باشد وضع خطرناک به میان خواهد آمد. давронов پایده بازی بر مقابلی او ویران کرده می شود. انور مرادов پایده بازی رو ویران کرد. давронов حمله نوبتی دسته استقلال در مرکز میدان قطع می شود این هجوم و مشاهده میکنیم هجوم جوابی دسته رفشن شهر کلوب را که توسط کنار راست ادامه دارد. پرتوف به داخل جریمه‌گاه ولی پرتوف نادقیق. در چنین ایرسول‌ها امکانیت برای انور مرادов برای واسفان همچنین کمتر است، چون که میشنکا با همراهی لارین قامتشان بلندتر است نسبت به دو حملگری روشنی کلوب. ولی نوبسته از این فوتبالبازان روشن از این پرتوف تو استفاده برده ایستادند. давронов مرکز میدان رو اداره کرده ایستاده است. давронов نفری که توپ رو از حمایتگران گرفته آن رو به علیشیر جلیلوف و دیگر فوتبالبازان خط حمله روان میکنند. پرتوف به منوچهر سفرов از کنار ارسال به داخل جریمه‌گاه وضعیت خطرناک و بازم در لحظه آخرین فوتبالبازان دسته روشن فرصت خطرناک را برطرف میکنند. رستم یتیموف لارین ریوتا давронов با سفرов توپ را روان میکند. سفرов پرتوف منوچهر سفرов با حسین دوگان ارسال حسین دوگان و حمایتگرانی روشن در آخرین لحظه ها میبینیم که امکانیت رو برطرف میکنند. هجوم رو قطع مینمایند. اکنون انور مرادов روشنی کلوب نمیتواند که به عکس هجوم گذارد، ولی اینجا رقابت ادامه دارد. از کنار از پا میافتد فوتبالباز دسته استقلال منوچهر سفرов. قاعده بازی بر زیر فوتبالباز مذکور ویران کرده شد. وضعیت استانداردی اما مسافت و دروازه خیلی هم دور است، نمیتوان از اینجا ضربه زد. میتوانند فوتبالبازان استقلال یا بازیگزاری انجام بدهند و یا کوشش کنند تا یک پرتوف را به داخل جریمه‌گاه انجام بدهند. مشاهده میکنیم که چه طور قاعده بازی را بنیاد شده بر ضد منوچهر سفرов. ویران کردن این در شویدی غیرت علی میرحمدov رخ داد. او اظهار نگرانی با قرار داورم کرد. داور درحال به نزد آمد و او را آروم کرد. ببینید که گلروز پس از هر یک دقیقه رقابت چگونه پوشیده تر شده ایستاده است، همچنین قاعده ویران کنیان زیادتر شده ایستادند و در نیمه اولی بازی میبینیم که مخصوصا دقیقه آخر نیمه اولی بازی هم تلاش و رقابت دستا زیادتر شده ایستاده است. پرتوف به داخل جریمه‌گاه بود اما به نتیجه به انجام رسید. امکانیت برای عکس الهجوم دسته روشن. کرامت الله سیدov بازم به موقع اولی خود برمیگردد به کنار راست، نتوانست توپ را درست‌تر به همنستگان خویش برساند. علیشیر جلیلوف توپ را از لارین قبول میکند. نوماریوتا سفرов ارسال به خط هجوم حسین دوگان از کنار توپ را سایه می شود. پرتوف با عقب نوماریوتا نوردین давронов پرتوف давронов با عقب لارین اتم نظرов نوماریوتا با همراهی حسین دوگان در نیمه اول مشاهده کرده ایستادم که بیشتر در کنارها بازی دارند و منوچهر جلیلوف باشد اون نفری است که تنها توجه دارد به مرکز، یعنی بسیارتر ایرسول‌ها رو میخواهد قبول کند و ریوتا بسیارتر در کنار راست است. دوگان باشد هم در کنار چپ هم در کنار راست بازی میکند. حمله دسته روشن توسط کنار میتواند هجوم بازم خطرناکتر شود. پرتوف به خط حمله اینجا نادیربک از کنار کوشش کرد
футболбозе ки соли гузашта кӯшиш кард то дар дастаи клуби марказии варзиш артиш мавқеи худро пайдо кунад, аммо ба мақсади худ нарасид. Баъд ӯ камтар ворид шуд ва акнун бозгаи мазкур шарафи дастаи Равшани шаҳри Кӯлобро ҳимоя мекунад. бештар дар куктош муваффақтар буд Нодирбек Ибрагимов, футболбози узбек. Номариёта, ин Сафаров, Аҷалилов аст, партов ба дохили ҷаримагоҳи Равшан ва офсайд ба қайд гирифта мешавад. Бале, ин аввалин офсайд дар бозии имрӯза буд. Бинандагони арҷманд, биёед мушоҳида кунем. Хуб, инҷо партофт как офсайд буд фикр мекунам. Бале, Кароматулло Саидов чарх мезанад дар канори майдон. Саидов мунтазир аст ҳамдастагони худро. Сафаров ба кӯмак меояд. Ирсо зарба ва босам дар қабати дуюм футболбозони Равшан имконият пайдо мекунанд ки зарба зананд ва ин навбат ин Анвар Муродов буд. эҳсос кардан футболбозони дастаи Равшан ки чунин ҳолатҳо метавонад барои онҳо як лаҳзаи хавфнокро биёрад ва бисёртар истифода карда истоданд чунин партофтҳои тавассути ҳаворо ба дохили ҷаримагоҳи дастаи Истиқлол, чун дар ҳуҷуми позитсионӣ онҳо муваффақ нестанд ва дар маркази майдон мушоҳида мекунем ки Нуриддин Давронов, Номариёта набад ва Туборо рабоида истоданд. Душвор аст тавассути марказ ба ҳуҷум гузаштан. Аз канорҳо Ҳатам Назаров, Манучер Сафаров хеле хуб бозӣ карда истодан ва тавассути канорҳо имконият нест. Ягона роҳи боқӣ мемонад ин партофтҳо ба дохили ҷаримагоҳ ба футболбозони қадбаланд аст ва ин албатта истифода шуда истодааст аз ҷониби футболбозони дастаи Равшани шаҳри Кӯлоб. Муҳаммадҷон Раимов партофтиро ба дохили ҷаримагоҳ, ин ҳолат бенатиҷа ба анҷом мерасад. камтар аз 5 дақиқа дигар боқӣ мондааст то хотимаи нимаи аввали вақти асосии бозии Суперҷоми Тоҷикистон дар соли 2021. Истиқлол ва Равшан дар набард ҳастанд, дар рақобат ҳастанд. дастаи пойтахт бар муқобили дастаи шаҳри Кӯлоб барои ба даст овардани аввалин ҷоиза дар мавсими ҷадид бозӣ доранд ва Нуриддин Давронов қоидаи бозиро вайрон кардааст. ҳайрон аст айни ҳол Давронов. бале, довар ишора мекунад ки ман ҳамаи чиро дидам. қоидаи бозиро инҷо Нуриддин вайрон кардааст. бо қарори баровардаи довар ӯ розӣ нест, аммо қарор аллакай бароварда шуд. Кингсли айнё дар замин хобидааст, легионери дастаи Равшани шаҳри Кӯлоб ва духтури дастаи Равшан дарҳол ба назди ӯ меояд то кӯмаки таъҷилӣ бирасонад ба футболбози хати ними мояи дастаи Равшан. аз ҷо боло мешавад Кингсли Осей. саломатиаш хуб аст, ӯ метавонад бозиро идома бидиҳад. хуб, акнун таваҷҷӯҳ мекунем бори дигар. инҷо Давронов тӯбро гузаронида буд аз рақиб. Адан Кингсли ба ӯ бархӯрд. Ҳасан Рустамов. ирсоли Ҳасан Рустамов. Нодирбек Ибрагимов бозӣ мекунад бо ҳамдастаи худ. Аут. бисёрам нигарон шуд Нодирбек Ибрагимов ҳангоме ки ҳамдастааш натавонид суро пайхас кунад, яъне ба кадом манфиъ рафтани ӯро бифаҳмад ва ин то нӯзаи нигарон кард футболбози кишвари ҳамҷавор, кишвари ҳамсоя, футболбози кишвари Ӯзбекистонро. партоф ба дохили ҷаримагоҳ. Муҳаммадҷон Раимов тӯбро аз дохили ҷаримагоҳи Истиқлол зада берун мекунад, аммо ба он нуқтаи тӯб меравад ки онҷо танҳо футболбозони Равшан буданд. бозам қоида вайронкунӣ. бозам аз ҷониби футболбозони Истиқлол Муҳаммадҷон Раимов буд. боз як вазъияти стандарти дигар барои Равшани Кӯлоб, вале навбат мавқеъ дуртар аст. Кароматулло Саидов аз пой афтонида шуд дар рақобат бо Муҳаммадҷон Раимов.
кингсли кингсли ба канори майдон кароматулло саидов ирсоли ҷавобию ба кингсли ҳамлаи дастаи равшан тавассути канори рост идома дорад вале ҳатам назаров оли бозӣ кард бо истифодаи таҷрибаи бойғане ки дорад ӯ хелам гӯем сода тӯбро ба ҳайати дастаи худ баргардонд ба назорати дастаи худ дақиқтараш. хуб 1 дақиқа илова карда мешавад ба вақти асосии нимаи аввал. рақобат зиёд буд дар қисмати якум. қоидавайронкунён низ зиёд ба чашм расиданд ва ҳар ду даста имконият доштанд барои голзанӣ. Патрофти Асан Рустамов ба хати ҳуҷум буд. Инҷо футболбози Истиқлол нагузошт то туп ба аз майдон берун шавадани зарбаи кунҷӣ шавад. Зарбаи кунҷӣ дида аут гӯем ки эҳтимоли хавфнок буданаш камтар аст. имконият аст барои футболбозони дастаи равшан. инҷо мехост зарба бизанад Бунил Шодиев вале ба мақсади худ нарасид. номер Риёта тавассути канор ба ҳуҷум мегузарад. як нафаро хеле олӣ мегузарад. ин Бунил Шодиев буд. номер Риёта партов тӯб ба Ҳусейн Доган вале сурати партов андаке баландтар буд ва тӯб аз майдон берун мешавад. сурати Ҳусейн Доган дар инҷо кофӣ набуд ва ҳаминтор ба анҷом мерасад нима аввали бозии Истиқлол ва Равшан дар доираи суперҷоми Тоҷикистон дар соли 2021. ҳисоб 0-0 аст. танаффус мекунем ва баъдан бармегардем ва қисмати дуюми дидорро тамошо хоҳем кард. моро тарк накунед.
دومی بازی سوپرجام توجیکستان 2021 میان استقلال و روشن آغاز می‌گردد. در نیمه اول رقابت دستا با زدن گل دست نیافتند، کوشش‌ها بودند، هم کوشش‌های دسته استقلال را دیدیم، هم جر تکاپوی دسته روشن را، اما حساب دیدار در نیمه اول رقابت 0-0 آغاز شد و 0-0 با اتمام رسید قسم اولی دیدار. نیمه دوم البته بازم جالب‌تر خواهد شد. هر دو دسته در قسم دوم رقابت تمام قوه خود را با خط هجوم رفع خواهند کرد و ما البته میتوانیم یک بازی بهترین را تماشا کنیم. مشاهده میکنیم که اتم نظرف از میدان گرفته میشود و زهیر جورابویف با جای او با عرصه رقابت وارد میشود در قسم دوم میدان داره. این اولین تغییرات در بازی امروز است و همگان منتظر هستند صدایش که داور عبدالله دولتов داوری بازی امروز است با کمک میرسانند حسن کریمов، اسماعیل نورالیев و داوری احتیاطی باشد نسیم امیدov است. اکنون توجه میکنیم بار دیگر با هیئت اساسی دسته ها شروع میکنیم از استقلال. دروازه‌بان رقم 1 رستم یتیمов، رقم 3 اندری میشنک، رقم 7 حسین دوگان، 8 نورالدین давронов، 10 алишер ҷалилов، капитани даста 11 муҳаммадҷон раимов، 17 номар риёта, рақами 21 алексей ларин, 55 манучер сафаров, 63 манучер ҷалилов ва рақами 6 бошад зоир ҷурабоев ки иваз кард аҳтам назаровро сармураббии даста виталий левченко. ҳайати дастаи равшани шаҳри кӯлоб бошад чунин аст. дарвозабон рақами 1 рустам резоев, баъдан футболбозони майдонӣ рақами 2 сафарали каримов, рақами 5 далер шомуродов. инҷо зарба аз фосилаи 2 равон карда мешавад ба тарафи дарвоза, вале тӯб балотар аз дарвоза аз майдон берун мешавад. далер шомуродов рақами 5, анвар муродов рақами 10, 12 капитани даста ҳасан рустамов, рақами 13 ваз қамчинов, рақами 18 эфах кингсли осе, рақами 22 холмурод назаров, 31 нодирбек ибрагимов, 62 бунёл шодиев, рақами 77 кароматулло саидов ва самураббии даста бошад ғайратали мираҳмадов ба ҳисоб меравад. агар нимаи аввали бозиро натиҷагирӣ кунем, пас то ҷое ҳам рақобат баробар буд, вале истиқлол каме ҳам бошад дар идора кардани тӯб муваффақ ба чашм мерасид. имкониятҳои гӯзанӣ ҳам барои истиқлол ва ҳам барои равшани кӯлоб буданд. равшан бисёртар аз вазъиятҳои стандартӣ имконият пайдо кард ва бештар аз партовтӯб кор мегирифтанд футболбозони шаҳри кӯлоб ва дар истиқлол бошад имконияти гӯзаниро манучер ҷалилов пайдо мекард агар капитани равшан ҳасан рустамов дар як ҳолати бисёр ҳам хатарнок тӯбро аз дохили ҷаримагоҳ берун намекард. бале, вазъиятҳои хавфнок дар нимаи аввали рақобат воқеан ҳам буданд ва ҳар ду даста имконияти голзанӣ доштанд. ҳадди ақал як маротибаги беҳтарин вазъиятҳои хавфнок буданд, аммо футболбозони хатти дифоъ тавонистанд бозӣ хубро нишон биданд ва қисми аввали рақобат бидуни гол ба итмом расид. дар нимаи дуввум албатта кӯшишҳо бештар хоҳанд шуд, дастаҳо дар талошон хоҳанд буд то ба задани гол мушарраф шаванд. ин аввалин бозӣ дар мавсими ҷорӣ мебошад бинандагони арҷманд ва мавсими футбол дар кишвар бо бозии дастаҳои истиқлол ва равшан оғоз мешавад. бозие ки хеле ҷолибу дидани сурат гирифта истодааст, бозие ки дар он дастаҳо дар талошонанд то аввалин ҷоизаро дар мавсими кунунӣ моли худ кунанд. ирсоли тӯб ба дохили ҷаримагоҳи истиқлол ва инҷо рустам ятимов қариб буд ки ба иштибоҳ роҳ бидиҳад. ирсоли ятимов ба манучер сафаров, алишер ҷалилов тӯбро ба зоир ҷурабоев равон мекунад. зоир партофтиё ба нурдин давронов, нурдин ба камнор ирсол мекунад ва футболбозони истиқлол бозам кӯшиш хоҳанд кард то аз сари нав ҳуҷумро оғоз конанд. алексей ларин партофтиё ба хатти ҳуҷум, инҷо тӯбро муҳаммадҷон раимов соҳиб мешавад. вазъият метавонад хавфнок бошад. муҳаммадҷон раимов албатта инҷо такя ба ҳунаро маҳорати инфиродии худ кард. қоидаи бозӣ вайрон карда шуд. бунӯр шодиев ба қоидатезӣ роҳ дод ва беҳтарин вазъият акнун барои зарбазанӣ пайдо мешавад. довар дар нимаи аввал ба алишер ҷалилов корти зар дода буд, капитани истиқлол. акнун таваҷҷӯҳ мекунем ки истиқлол аз ин вазъияти маъмулӣ чӣ гуна истифода хоҳад кард. голрӯз чӣ гунае ки дар нимаи аввал қайд карда буди, ҳусейн доган зарбаҳои қавӣ дорад ва айни ҳол мебинем ки то чӣ андоза зарбаҳои футболбози нидерландӣ қавӣ аст.
рустам резоев бошад дар талошон аст ки девори сунъи дифоиро аз футболбозони дастаи равшан ташкил бинамояд то ин лаҳза он қадар хавфнок нашавад ва дар бартараф кардани ин зарба футболбозони дастаи равшан нақши худро дошта бошанд. Алишер Ҷалилов ва Ҳусейн Доган дар назди топ қарор доранд. Беҳтарин вазъият, беҳтарин имконият барои футболбозони дастаи Истиқлол. Ҳусейн Доган зарбаю ту ба Кароматулло Саидов бармехӯрад ва айни ҳол ба кӯмак ниёз дорад Кароматулло Саидов, кӯмаки табибон. бале зарба чуне ки мушоҳида мекунем рост ба сари Кароматулло Саидов бархӯрд ва зарба ки аз ҷониби Ҳусейн Доган равон карда шуд қавӣ буд ва Кароматулло Саидов ба кӯмаки таъҷили духтарон акнун ниёз пайдо кард. хост Ҳусейн Доган тубро аз булои девори дифоӣ гузаронад вале муваффақ нагардид. айни ҳол ба Кароматулло Саидов кӯмак карда мешавад. бори дигар мебинем. бале воқеан ҳам ҷашни худро иҷро кард Кароматулло Саидов ва туб рост ба сари футболбози дастаи равшани шаҳри Кӯлоб расид. айни ҳол ба мову шумо яке аз сардорони фан-клуби на танҳо дастаҳои Тоҷикистон балки умуман тими миллии Тоҷикистон нишон дода мешавад. Саъди Исмоилов ки бо ҳамроҳи Шӯҳрат Шонов нафароне ҳастанд ки мухлисонро ҷалб мекунанд ба бозиҳои футбол ва дар рафти бозиҳо ҳам дастаи равшан ҳам дастаи Истиқлол ва умуман ҳам тими миллии Тоҷикистон аз ҷониби мухлисон бо сардории ҳарду ин нафар дастгирӣ карда мешаванд. ва мо шумо хеле хуб мебинем айни ҳол ки чӣ тавр мухлисони дастаи равшани шаҳри Кӯлоб дастаи худро тарафдорӣ карда истоданд ва овози мухлисони дастаи равшан барало ба гӯш мерасад. Алишер Ҷалилов партофтиё ба ахиб боз ҳам тавассути футболбозони хатти дифоъ бозигузорӣ анҷом дода мешавад. Ирсол ба хатти ҳуҷум. Алишер пас ба Нуриддин Давронов. Зоир Ҷурабоевро ба ҳуҷум пайваст мекунад. Ҷурабоев паси Ҷурабоев ба Муҳаммадҷон Раҳимов ва зарба ва Рустам Резоев ва туб мерасад вале ишора дорад ки қоидаи бозӣ вайрон карда шудааст. мушоҳида мекунем ки футболбози дастаи равшан капитан Ҳасан Рустамов айни ҳол дар замин хобидааст. ӯ се бардошт ва мушоҳида мекунем ки инҷо Муҳаммадҷон Раҳимов аз канор партофи худро анҷом дод ва дар рақобат бо Манучер Ҷалилов инҷо тонузаи осе бардошт Ҳасан Рустамов, вале ҳолаташ хуб аст, ӯ метавонад бозиро идома бидиҳад. дар нимаи дуввум мушоҳида мекунем ки футболбозони Истиқлол бо шакли ҷогиршавии 4-3-3 ҳунарнамоӣ карда истоданд. Нуриддин Давронов дар нақши футболбози хатти ними ҳимояи такягоист ва ба ӯ кӯмак мерасонанд дар маркази майдон. ҳамчунин футболбози ҷопонӣ Номариёта ва Алишер Ҷалилов, Муҳаммадҷон Раҳимов, Ҳусейн Доган бо ҳамроҳи Манучер Ҷалилов ин футболбозон дар хатти ҳуҷум бозӣ карда истоданд. Кароматулло Саидов боз ҳам лад мебардорад. навбат қоидаи бозӣ бар муқобили ӯ вайрон гардид. беҳтарин имконоти голзаниро Равшан дар нимаи аввал маҳз пас аз иҷроиши зарбаи ҷаримавӣ дошт. айни ҳол аввалин имконият барои футболбозони Равшан дар қисмати дуюм. Сафарали Каримов дар назди тӯб қарор мегирад. ин мавқеъ аст ки метавон аз он ҷо зарба зад ва имконияти зарбазанӣ ҳаст барои футболбози хатти дифоъи дастаи равшани шаҳри Кӯлоб. шояд партофам кунад Сафарали Каримов. таваҷҷӯҳ мекунем. бале мушоҳида хоҳем кард ки ӯ ба қарори зарбазанӣ меояд ва зарбааш он қадар хавфноку дақиқ набуд, ба девори дифоӣ мерасад. Кароматулло Саидов партофти ӯ. Сафарали Каримов ду нафар бо рақобат мекунанд. Кингслей дар канор аст. Кингслей бояд зудтар қарори худро барорад. Кингслей пас медиҳад ва паси ноаниқ ба Сафарали Каримов.
منوچهر جلیلوف توسط کنار با هجوم میگذارد. امکانیت برای فوتبالبازان استقلال. توپ را به حمله‌سگان خود میگذارد منوچهر. علیشیر جلیلوف پرتافتی با کنار میدان. منوچهر سفر از کنار توپ را در میدان گذاشته توانست، ولی اکنون توپ در اختیار فوتبالبازان روشن است. ضربه به نیمه مرکزی میدان، بازم توپ را به خود برمیگردانند فوتبالبازان استقلال. اینجا اشتباه میکند الکسی لارین. اوت با فایده روشن. نادربек ибрагимов توپ را از اوت بازی می‌دارد. عوضخان قمچینов پاس با کینگسلی кароматулло саидов منتظر میشود. همدسته خود را кароматулло саидов در رقابت است با محمدجان رحیمов و محمدجان رحیمов توانست که توپ را بگیرد، باز هم موفق میشود. ضربه به نیمه میدان دسته روشن. اینجا منوچهر جلیلوف میتوانست به توپ برسد. پرتافت نوبتی امکانیت است. حسین دوگان به جریمه‌گاه نزدیک میشود. حسین یک نفر را میگذارد. حسین دو نفر، سه نفر، ضربه و گل. حسین دوگان با تنهایی یک چند نفر را در داخل جریمه‌گاه روشن فریب داد و اولین گل خود را در تاجیکستان به ثمر میرساند. مبارک باشد برای حسین دوگان، برای لگنر نیدرلندی دسته استقلال و او در اولین بازی رسمی خش در دسته استقلال با زدن گل مشرف میشود. دیبیوت مبارک، گل مبارک و واقعا هم دیبیوت اولی میکند حسین دوگان در هیئت دسته استقلال. گل بسیار هم زیبا را به هدف میرساند. این از اون طایفه گل‌های نیست که با دروازه خالی گل میزنه. این زمره گل‌های محسوب میشود که تکیه به هنر و مهارت انفرادی خود است. دو نفر را گذاشت، بعدا در داخل جریمه‌گاه بس راسمگی را نداد. حسین ضربه بسیار قوی زد که دروازه‌بان عزوده برطرف کردن آن پاس کلیدی ببینید که از جانب نوماریوتا انجام داده شد. با آسانی از دو نفر گذشت، تا جای هم رسیش به او کمک کرد، اما این دیگر اهمیت ندارد چون که حسین دوگان توانست که با زدن گل دست یابد و این دو لگنری استقلال در این گل زده سهم میگذارند. بله، دو لگنره که اولین بازی رسمیشون در هیئت دسته استقلال شهر دوشنبه است. حساب بازی گشوده میشود. اکنون دسته روشن دیگر روی ندارد غیر از آن که با هجوم گذارد، چون که برابر کردن حساب رقابت اکنون با نقش اول برای دسته روشن میبراید. خوب توجه میکنیم که روشن چگونه بازی خواهد کرد پس از گل سر دادن و اولین نفری که عوض کرده شد فکر میکنم این باید کینگسلی باشه، زیرا نه اونقدر بازی خوب نشون داده است کینگسلی در خط حمله روشن. رستم یتیموف و دقیق‌ترش کینگسلی نتوانسته است دست تو حملگران دسته روشن را با توپ تامین کند. او از مرکز میدان توپ را میگیرد. تنها در یک حالت مشاهده شد که پرتافت دقیق را انجام داد و عموما مرکز میدان دسته روشن اینجا خیلی سوت و ضعیف است. اینجا باید فراموش نمیکنیم که این وابستگی دارد با مهارت اولی فوتبالبازان خط نیمه مای دسته استقلال، هم چون که نورالدین لورانوف و نوماریوتا علیشیر جلیلوف اینجا ثابت کرده ایستادند که مرکز میدان را اونها اداره میکنند. در نیمه اول رقابت همین طور بود و در قسم دوم رقابت هم همین طور ادامه یافته است. در چنین بازی‌های مهم، در بازی‌های نهایی تجربه میتواند که کمک زیاد رساند و این چیز برعلاوه شده است از بازی استقلال. نورالدین لورانوف ارسال میکند با میشنکو، پرتافتی میشنکو با حسین دوگان. نوماریوتا توپ را سوی میشود. ریوتا باز هم فریبدهی از جانب حملگران استقلال. یک نفر را گذاشته توانست نوماریوتا، ولی او در تنهایی قرار داشت در داخل جریمه‌گاه رقیب، نتوانست او را به حمله‌سگان خود برساند. بازیگران دسته روشن که در نزدیکی قرار داشتند توانستند حالت مذکور را برطرف کنند. برای دسته روشن البته هیچ چیز تمام نشده است. بازی در پیش است. فوتبالبازان دسته روشن امکانیت پیدا خواهند کرد، چون که در چنین بازی‌ها یک اشتباه میتواند البته به آن ورده رساند که توپ به دروازه وارد بشود. مشاهده میکنیم با وضعیت استانداردی با ضربه کنجی دسته استقلال. نوماریوتا در کنار میدان قرار دارد. مشاهده میکنیم که ضربه های کنجی دسته استقلال را علیشیر جلیلوف و نوماریوتا با بازی وارد میکنند. ریوتا ارسالی ریوتا
و ضربه زده می شود. باز هم ضربه کنجی تو بخورین مرتبه با فوتبالباز روشن برخورده است. اندره میشنکا و همچنین الکسی لارین در وضعیت استانداردی به داخل جریمه‌گاه رقیب میآیند. قد بلندانی دسته استقلال تا در قبط دوم موفق شوند. نامریات این چیز رو خیلی خوب میداند و البته موقع دو فوتبالباز را معین میکند. پرتافتی به داخل جریمه‌گاه مشاهده میشود که اینجا قاعده بازی ویران گردیده است. توجه میکنیم بار دیگر بر مقابل دروازه‌بان بر مقابل رستم رضایف اینجا قاعده تیزی بود. برگشتن روشن البته با الیت فوتبال کشور اینتریگا رو بازم بسیارتر میکند. انگیزه بیشتر میشود. ضربه با طرف دروازه و این گل رو ببینید. گل بهترین در اجرای فوتبالباز، بهترین در اجرای کاپیتان علیشیر جلیلوف. علیشیر جلیلوف با این گل زده خود حساب رو 2-0 میکند و باز هم مهارت انفرادی به فوتبالبازان استقلال کمک میرساند. اشاره علیشیر جلیلوف به جانب مخلصان و اینکه با یکی از نزدیکان خود که این حال در ورزشگاه قرار دارد و اکنون منتظر میشویم تکراری نواری گل زده علیشیر جلیلوف رو. بهترین گل رو به هدف رساند علیشیر از فاصله دور ضربه زد. ضربه بسیار قوی با پای چپ و دروازه‌بان در یک میژه کردن مشاهده کرد که توپ در داخل دروازه است. اکنون به میدان وارد می شود دوستان ارجمند نوروز رستموف تا تواند وضعیت رو کلا دیگر سازد. فوتبالباز مذکور اصلا در هیئت اساسی انتظار می رفت که به میدان وارد شود. بار دیگر مشاهده میکنیم این ضربه رو و این گل رو مشاهده کنید. 3 نفر هستند در نزدیکی محاصره رو با یک حرکت فریب میدهد علیشیر جلیلوف و بعداً ضربه بسیار قوی میزند که به دروازه وارد میشود. باز هم تغییرات وارد میکند این حال غیرتعلی میراحمدوف با هیئت اساسی دستش. نایربرگ ابراهیموف از میدان گرفته میشود. تحت شماره 11 شده جان مراد به میدان وارد گردید و تحت رقم 7 امیرجان فرخزاد باشد کرامتالله سیدوف را عوض میکند. بله تغییرات اکنون شدند در هیئت دسته روشن شهر کلوب. این خوب واکنشی غیرتعلی میراحمدوف با حالتی که در میدان است بود و مشاهده خواهیم کرد که تغییرات غیرتعلی میراحمدوف به چی آورده میرسانند. حساب بازی دوستان ارجمند اکنون 2-0 می شود. در دو فوتبالباز دسته استقلال در نتیجه تکیه به هنر و مهارت انفرادی خود توانستند حساب رو دوبالا کنند و البته در چنین بازی بودن فوتبالبازانی که از جهت تکنیکی سیقل یافته هستند خیلی مهم است و اگر در هجوم‌های پوزیشنی بازی نرود در منصوبه ها فوتبالبازان موفق نشوند پس چنین فوتبالبازان میتوانند بازی را به دست خویش بگیرند و توانند تقدیر بازی را حل کنند. چنین فوتبالبازان میتوانند جایزه ها را به دست دارند. بله و این حال استقلال ماست با کمک چنین بازیگران و زدن 2 گل دست یافت با زدن گل سوم خود میرود. استقلال ضربه منوچهر جلیلوف. اگر منوچهر نیز گل میزد پس نمیدونم چی میشد. اگر منوچهر گل میزد میدونی فریدون چی میشد. این گل زیباتر از اون 2 گلی که ما شما دیدیم. گلایی که دسته استقلال به هدف میرساند در بازی امروزه یکی از دیگرش زیباتر است و البته باعث تاسف برای خود منوچهر جلیلوف است که چونین کوششی با گل انجام نیافت وگرنه میتوان گفت که زیبین رقابت ماست گل زده علیشیر جلیلوف میشد. پرتافت به خط منوچهر جلیلوف پرتافت به خط هجوم حسین دوگان از کنار توپ را صاحب میشود و هجوم را ادامه میدهد. پرتافتی با محمد جان رحیموف ارسال محمد رحیموف به داخل جریمه به نتیجه به پایان میرسد. پرسینگ فاول دسته استقلال از عهده فشار برآمدن فوتبالبازان شهر کلوب. استقلال در نیمه دوم کلان بازی دیگر را نشان داده ایستاده است و رقیب را توجیه هم در قسمت اول استقلال آموخت و این حال الکی درک میکنه فوتبالبازان استقلال کدام موقع برای آنها بهتر است تا اینکه به هجوم گذارند. دورانوف
ببینید که بیشتر از چنین پرتوفتوی استفاده کرده استادان فوتبالبازان استقلال، از پرتوفتوی طویل، از پرتوفتوی بلند که از مرکز از نیمه میدانی خود انجام داده میشوند. هنوز وقت است برای روشن برای زدن دو گل، وقت خیلی هم زیاد است. علیشیر جلیلوف خیلی مولی بازی میکند علیشیر جلیلوف، ولی در پرتاب کردن اندکی اشتباه میکند فوتبالباز خط نیمه مایه دسته استقلال. مشاهده میکنیم هجوم نوبتی دسته روشن را پرتافت با کینگسلی، ارسال با کبروان کرده میشود. دلیر شومورودوف پرتافتی او قاعده بازی ویران کرده می شود. فوتبالبازان استقلال با قاعده استیزی رو دادن اینجا منوچهر سفرов، نوردین دبرانов مبارزه بردن بر ضد فوتبالبازی دسته روشن. این هم باشد شادیجان مرادوف بود. بله شادیجان مرادوف بود که با قوه تازه به میدان وارد گردید و کوشش میکند. البته شادیجان مرادوف همچنین امیرجان فرخزاد چون اونا با قوه تازه بر سر رقابت وارد گردیدن تا بهترین بازی نشان بدن. حسن رستمov در نزد توپ است، کاپیتان روشن آماده میشود برای ارسال کردن. حسن رستمov ارسال نه، این ضربه است از جانب حسن رستمov، ولی ضربه ناانیق. ضربه زده حسن رستمov خیلی بلند است، دروازه از میدان بیرون شد. در چنین حالت‌ها اصلا مشاهده میشد در نیمه اول رقابت که حسن پرتاف میکرد به داخل جریمه‌گاه. پرتافت‌های خوفناک بودند، ولی اکنون چنین نیست. رستم یتیموف ضربه قوی و به نیمه میدانی روشن، ارسال به کنار در آنجا است. شادیجان مرادوف اوت با فایده روشن است. بنیاد شادیف، شادیجان مرادوف و تغییرات وارد کرده می شود یا اینکه نه؟ شادیجان مرادوف با میدان وارد گردیده بود. او با اجازه داور البته از میدان بیرون شد و بازم به میدان وارد خواهد شد. شاید البته پایافزار ورزشی و مناسب نبود برای ادامه دادن بازی. چه مشکلاتی البته در پیراهن‌های ورزشی این فوتبالباز بود که اکنون از میدان بیرون شود و بعد از اون که همه چیز خوب خواهد بازم بتواند به میدان وارد شود. حمله دسته روشن را مشاهده میکنیم. پرتاف با خط هجوم اینجا کوشش کرد امیرجان فرخزاد ولی نتوانست به توپ برسد. امکانیت برای استقلال. علیشیر جلیلوف از پای افتاده میشود. علیشیر قاعده بازی رو ویران کرده در مقابل کاپیتان استقلال. در بازی تاجیکستان و مغولستان نیز با زدن گل دست یافت علیشیر جلیلوف. حسین دوگان توپ را آنقدر خوب اداره کردن نتوانست. زایر جرابویف گزارشی او پس به مرکز. حسین دوگان به او امکانیت نمیدهند و نامریاتا اشتباه میکند. الکی بازیگران استقلال روشن درک کردند که چگونه مهارت و چگونه ضربه ها رو میتواند اجرا کند. حسین دوگان در حال به او فشار میآورند.
ارسال به خط هجوم بازم فوتبالبازان استقلال توپ را به خود برمیگردانند. زاهر جورابویف اینیال با پورکی بازی را اداره کرده ساده است استقلال و بعد از آن که گل زده شد اونا خود را خیلی خوب احساس میکنند و ببینید که توپ چگونه در نظارت اونا خیلی خوب رفته ایستاده است. محمد جان رحیموف پرتافتی با زاهر جورابویف ارسال زاهر با علیشیر جلیلوف بود. زاهر جورابویف علیشیر جلیلوف علیشیر نمریات با هجوم پیوست کرد اشاره هم کرد ولی علیشیر جلیلوف توپ رو با عقیب روان میکند و این حال شاید این امکانیت باشد برای روشن و توپ رو از دست داد علاسخان قمچینوف. اندری پرتافتی به مرکز میدان ولی اینجا توپ در نظارت دسته روشن است. امکانات میتواند پیدا شود. دلر شمرودوف توسط کنار چپ به اوج میگذارد. دلر یک نفر را فیله میداد این ماریوت بود بعدم پرتاس خود را انجام میدهد و توسط کنار چپ حمله تو حال ادامه دارد. دلر شمرودوف پرتافتی به داخل جریمه به نتیجه به پایان میرسد. بازم تو به دلر برگردانده میشود. ارسال نوبتی دلر ضربه و امکانیت بهترین برای زدن گل امیرجان فرخزاد بود. بسیار هم حالت خوب بود برای فوتبالبازی که نه آنقدر قد بلند دارد اما از مابین دو نفر توانست جایش خود را اجرا کند ضربه زند ولی ضربهش بالاتر از دروازه از میدان بیرون شد. حمایتگران استقلال اینجا بسیارتر توجه کردن به نوروز رستموف که قامتش بلندتر است اما امیرجان فرخزاد این امکانیت را پیدا کرد و باز هم ارسال کرده می شود با داخل جریمه گوی استقلال و ضربه نه آنقدر قوی از جانب کینگسلی اوسی. همچنین سفارف بر ضد قاعده بازی ویران کرده شد و از قمچینوف به قاعده ویران کنی را داد. اکنون توجه فوتبالبازان روشن با پورگی به خط حمله است. فوتبالبازان دسته مذکور البته امکانیت خوب تا هنوز هم دارند. وقت عالم است برای فوتبالبازان روشن. علیشیر سالیو زاهر جورابویف در کنار توپ را قبول میکند. جورابویف جلیلوف از پای افتانیده می شود. علیشیر جلیلوف عبدالله دولتوف اشاره کرد که پایده بازی ویران شده است. یکی از فوتبالبازان فعال استقلال است در قسمت دوم علیشیر جلیلوف. نمریات از همین فوتبالباز وضعیت استانداردی را اجرا خواهد کرد. ارسال فوتبالباز ژاپنی به داخل جریمه ولی در اون قسمت میدان تنها فوتبالبازان دسته روشن قرار داشتند که اکنون به هجوم نوبت خود میگذارند. فوتبالبازان استقلال برگشتند به نیمه میدان خود. پرتافت به خط هجوم امکانات میتواند پیدا شود. ارسال به عقیب پرتافت با داخل جریمه و اینجا البته با میدان پرتافت کرده شد که یکی از فوتبالبازانی که در داخل جریمه قرار داشتند میتوانند با سر ضربه بزنند اما پرتافت خیلی بلند بود. دو تغییرات دیگر بازم در هیئت دسته روشن خواند بود. بله از میدان گرفته می شود کینگسلی اوسی و با میدان میبراید زاکیر جان عبدالخیرف و یک فوتبالباز دیگر این عبدالرحمن نوزیموف است که بر سر رقابت وارد می شود. فوتبالباز مذکور بنیاد شودیف را عوض می کند. نمریات توپ را از او میگیرند. بله با آسونی فوتبالبازان روشن توپ را گرفتند. اکنون روشن هجوم نوبتی خود را آغاز خواهد کرد. توجه میکنیم از کنار چپ با هجوم میگذارد روشن و قاعده بازی ویران کرده شد. قاعده بازی ویران کرده می شود. نمریات وضعیت معمولی امکانیت اکنون برای نوروز رستموف، برای حسن رستموف، برای دلر شامرودوف و دیگر فوتبالبازان قد بلند روشن. اینجا از چیز نوروزی است فوتبالبازی روشن. زاکر جان عبدالحیف است که او چند پیش بر سر رقابت وارد شد
توبرو میگیرد سفرعلی کریموف و فوتبالباز مذکور میتواند پرتاب خود را انجام بدهد. به داخل جریمه اشاره میکند به فوتبالبازان دسته روشن که باید به کدام موقع پیروند. ارسال به داخل جریمه و رستم یتیموف توانست اولین نفر شود که توپ را صاحب شود. امکانیت بود اصلا برای فوتبالبازان روشن جهت ضربه زنی. 15 دقیقه دیگر تا خاتمه وقت اساسی دیدار استقلال تین دوگان و علیشیر جلیلوف پیش صف است. هر دو گل در قسمت دوم زده شد. روشن تلاش دارد که حساب را برابر کند. پاسی بسیار هم خوب به کنار توجه میکنیم به این هجوم روشن. ارسال و باز هم رستم یتیموف او سر اول توپ را از دستان خویش رها کرد ولی بعداً بازم درول توانست اشتباه خود را جبران کند. ببینید و بازم توپ به نزد رستم یتیموف آمد. رستم توانست بدون دشواری توپ را در دستان خویش نگاه بدارد. ضربه رستم یتیموف به نیمه میدان دسته روشن. بازم سه نفر در پرسینگ قرار داشتن ولی اونقدر پرسینگ فعالانه نبود. ارسال به کنار چپ میدان. در آنجا دلیر شامرودوف است. دلیر شامرودوف توجه میکند به همدستگان خود. ارسال میکند توپ را به مرکز. سفرعلی کریموف. سفرعلی کریموف تلاشی سفرعلی کریموف و پاسی نوانیق میدهد به امیرجان فرخزاد. امیرجان فرخزاد البته کوشش کرد ولی پرتافتی که به طرف او روان کرد داشت سرعت بلند داشت. تا اندازه میتوان گفت که موقع نادرست هم بود و فوتبالباز مذکور نتوانست توپ را صاحب شود و حمله را ادامه بدهد. اوت به نفع فوتبالبازان استقلال. بازیگران روشن با پراگی اکنون با پرسینگ میگذارند. در نزد هر فوتبالباز استقلال یک بازیگر روشن هست و کارت در اینجا بک نشان داده شد به زور جورابویف برای کشال دادن وقت. فکر دارم از همین طور بود. زور جورابویف و ضربه به مرکزی میدان. توپ از میدان بیرون می شود. داوت حسن رستموف پرتافتی او دلیر شامرودوف توسط کنار چپ حمله دسته روشن. ارسال به سفرعلی کریموف. سفرعلی کریموف پاس به امیرجان فرخزاد. امیرجان فرخزاد اشتباه میکند. توپ را از دست میدهد. از این چیز بسیار هم ناراضی است این حال غیرتری میراحمدوف. حسین دوگان. حسین دوگان منتظر شد نوردین دورانوف رو. اینجا بازیگران استقلال تلاش دارند که بازی را آرامتر کنند و توپ را بسیارتر در اختیار خود نگاه بدارند. محمد جان رحیموف. زهر جرابویف فشار میآورد روشن با کمک امروز رستموف. عوضخان قمچینوف. ریاتا در مرکز میدان توانست از ریاتای دو نفر خود را رها کند. پرتافتی و با خط حمله حسین دوگان و منوچهر جلیلوف. اینجا علل خصوص منوچهر جلیلوف کوشش زیاد کرد تا توپ را صاحب شود. او در بازی امروز تا گل نزده است و خواهشان را دارد که نالت را کلا دیگر سازد و به گل سوپرجام را ترک نسازد. بله دو امکانیت گلزنی داشت منوچهر جلیلوف. مخصوصا امکانیت دومش بسیار هم خوب بود ولی ضربه که اجرا کرد کمی هم ناانیق و توپ میدان رو ترک نمود. نوردین دورانوف. ارسال نوردین با کنار میدان. هجوم دسته استقلال توسط کنار دوم مییابد. پرتاب با مرکز روان کرده می شود و توانست امیرجان فرخزاد توپ را به دسته روشن برگرداند با ضربه که با سر زد اما توپ از میدان بیرون شد و اوت بازم به نفع دسته استقلال. محمد جان رحیموف توپ را با کی میگذارد؟ با زهر جرابویف. بله چون که محمد جان رحیموف حمله‌گر است. کاریو این از اوت را پرتافتن نیست بلکه کاریو در خط هجوم بازی کردن است و لحظه خطرناک را به میان آورد.
حسین دوگان بسیار هم مهیرانه بازی کرد در این حالت. پایده بازی بر مقابل او ویران گردید جناب سفرعلی کریمov. در چنین حالت بازیگران استقلال سراسیمه نیستند و میتوانند که کمی هم وقت رو کنترل دهند. 2-0 و این حال نوماریوتا با همراهی علیشیر جلیلov در نزد توپ قرار دارند. ارسال نوماریوتا به داخل جریمه گاه فرصت است برای ضربه زنی. ضربه و توپ از خطکی دروازه بیرون کرده می شود. بهترین وضعیت بود. حساب می توانست اینجا 3-0 شود ولی فوتبالبازان دسته روشن به این کار راضی نیستند. توپ را از داخل دروازه دور میکنند فوتبالبازان شهر کلوب. حمله جوابی دسته روشن با توپ است این حال شادیجان مرادov اشتباه میکند. شماره اشتباه های فوتبالبازان روشن خیلی هم زیاد است در رفت این بازی، مخصوصا در اجرای پاس. حسین دوگان در کنار قرار دارد. حسین دوگان باز هم میخواهد که از حمایتگران گذارد، این نوبت موفق نمیگردد. پاس داد به منوچهر جلیلov. جمهوری ادامه میدهد نوماریوتا نوردین دورانov زهیر جورابویف از یک نفر میگذرد. محمد جان رحیمov سالیو باخیب لارین نوردین دورانov در توپ را به همنسگان خود میرساند. حمله ادامه داد علیشیر جلیلov منتظر میشود که توپ را بکی روان کند و اون را با الکسی لارین روان کرد. میشنکا منوچهر سفرov پاسی زمینیو باز میدان بیرون کرده می شود. دههای آخرین وقت اساسی بازی نیز این حال آغاز گردید. بار دیگر میبینیم که محمد جان رحیمov ضربه زد و بعدا تو باز اتاک در روزه بیرون کرده شد. بله اونجا کاپیتان حسن رستمov بود که این حالت را توانست برطرف سازد. بار دیگر فوتبالبازان روشن بازم تو را به نظارت خود برمیگردانند. حمله آنها توسط کنار چپ این حال ادامه دارد. امکانیت است ناظم عبدالرحمن پرتافت به خط هجوم. وضعیت خطرناک میتواند اینجا به میان آید. عوضخان قمشینov پاسی و با ذاکر عبدالخیرov. اینجا ذاکر عبدالخیرov توپ را از دست داد ولی فوتبالبازان روشن توپ را به خود برمیگردانند. ضربه جانب دروازه رستم یتیمov اما این گونه ضربه ها را رستم یتیمov به آسانی میگیرد. تلاش کرد شادیجان مرادov. برگر توجه میکنیم ضربه انقدر قوی بود. البته این برای رستم یتیمov یک تمرین بود و خلاص نه بیش از این. امکانیت است برای فوتبالبازان استقلال. ببینید که چگونه اینجا محمد جان رحیمov چنان بازی کرد که گویا حساب بازی 2-0 باشد. اکنون تغییرات در هیئت استقلال. یک گروه فوتبالباز با میدان وارد میگردند. حسین دوگان میدان را ترک میکند. رستم سویرov رو عوض خواهد کرد در خط حمله. گل زد حسین دوگان. دبیوتی بسیار خطیرمند برای فوتبالباز نیدرلندی. محمد جان رحیمov رو باشد عوض میکند شهرام سلیمانov. شهرام سلیمانov در موقع نوماریوتا بازی خواهد کرد. بله و وعدت حنانوف این دفاعگر است. مشاهده میکنیم که به جای یکی از دفاعگران میتواند دو وقتا به میدان وارد شود. وعدت حنانوف او محمد جان رحیمov رو عوض کرد. بله فوتبالباز خطی هجوم. اکنون دو نفر در حمله بازی خواهند کرد. فوتبالبازان استقلال این رستم سویرov و منوچهر جلیلov خواهند بود. میتوانند در ادامه با شکل جاگرشوی 4-4-2 بازی کنند. طرحی که بسیارتر گوییم که طرح دفاع کننده است. لفچنکو با منوچهر جلیلov فکر می‌کند مدیت که میدان رو بدون گل ترک نکند. وقت دارد حمله‌گری استقلال اما روشن این حال تلاش کرده شده است که با زدن گل دست یابد. عادل حنانوف با توپ رسید. ضربه کنجی با فایده روشن. حنانوف یکی از اون حمایتگرانی است که با هجوم پیوست شدن رو بسیار هم دوست ندارد. سفرعلی کریمov پرتافت به داخل جریمه گاه وعدت حنانوف این حالت را برطرف میکند. پرتافت به کنار. سفرعلی کریمov یک ارسال دیگری به داخل جریمه گاه و بازم
мубаддил шуда Рустам Ятимов. بدون اشتباه تو را در رسانه خیش نگاه می‌دارد منوچهر جلیلوف و بعد از برآمدن رستم سویرف به هجوم می‌بینیم که در کنار پیدا می‌شود. رستم سویرف در خط حمله مرکز بازی می‌کند و منوچهر امکانیت می‌دهد برای حمله‌گر جوان دسته استقلال تو در موقع دوست داشته خیش بازی کند و خود را نشان می‌دهد. علیشیر جلیلوف در اوتای دو نفر قرار دارد. پرتافتی بر رستم سویرف. رستم تو را از کنار قبول می‌کند. رستم سویرف سرعتی میتواند که در دقیقه‌های آخر کمک رساند به فوتبالباز جوان، زیرا حمایتگران روشن خسته‌ام گردیدند. این اولین تلاش و کوشش رستم سویرف در رفتی بازی بود بعد به میدان برآمدنش. دسته استقلال البته هیئت بسیار هم قوی دارد. حتی تا هنوز هم فوتبالبازانی که در هیئت ذخیروی هستند اونها هم میتوانند به میدان وارد شده هیئت را قوی تر سازند. اینجا البته میتوان علیخصوص سلام مشهور محمدوف را اشاره کرد، فوتبالبازی که در اجاره در دسته روشن خود را خیلی خوب نشان داد. اولی بازی کرد، بعدا در مسابقه پیش از موسمی جام فدراسیون فوتبال تاجیکستان بهترین بازی را نشان داد. قریب در همه بازی دسته استقلال و با زدن گل مشرف گردید و انتظار می رود که در موسم کنونی میتواند یکی از بازیگران بهترین شود. میتوان گفت که کشفیات شود در چمپیونات ما. او توانست که در مکتب استقلال تعلیم و تربیه گیرد و یکی از آن نفرانی است که ماس مکتب استقلال را گذاشته است. در استراشان زیر روبری پدر خود علی رشون محمدوف توانست که باوری که با او کردند خود رو خوب نشان بدهد. اینجا کورتیزان نشان داده میشود به وحدت حنانوف با سبب ناراضگی کردن جانب داور و سلام مشهور محمدوف البته امکانیت دارد که در این موسم یکی از فوتبالبازانی باشد که با استقلال کمک رساند. همچنین به نوروز رستم نیز کارت زرد نشان داده شده است. عموما اگر اوید هیئت استقلال ارزانه پس فوتبالبازانی با تجربه هستند، بازیگران جوانی با استعداد هستند. خود شهرام سلیمانوف نیز موسم گذشته در اجاره در لوکوموتیو پامیر بود و خیلی بازی خوب نشان داد. این فوتبالبازان آماده هستند که در موسم طولانی با استقلال کمک رسانند. استقلالی که در تمام مسابقه‌ها برای قهرمانی تلاش می‌کند. بله، از پیش استقلال را لیگ اولی کشور انتظار است. جام تاجیکستان اشتراک در مسابقه های قروی در لیگ چمپیونان و البته بازی کردن در این مسابقه ها خیلی مهم برای دسته استقلال محسوب می شود. منوچهر جلیلوف اکنون از میدان گرفته می شود. برای سلام مشهور محمدوف چند دقیقه امکانیت داده می شود تو بر سر رقابت وارد شود. اصلا در موسم گذشته می توان گفت که دو کشفیات بودند در چمپیونات ما، یکی سلام مشهور محمدوف بود و دیگری می توان اشاره کرد که این شیروانی محمد شایف از دسته کلوب مرکزی ورزش ارتش. هر دو فوتبالباز خود را بسیار خوب نشان دادند. تلاش دارد روشن و امروز در این بازی مرکز میدان برای روشن آنقدر خوب نمایی نکرد و یکی از سبب‌ها یکی از کستگی روشن ماس مرکز خط نیم محافظه بود. همچنین در هجوم پوزیشنی نیز دسته آنقدر خوب بازی کردن نتوانست و این دو مشکلی است که غیرتعلی میرحمد قبل از آغاز جام کنفرانسی فوتبال آسیا باید حل آن را پیدا کند. برآمدن از گروه در جام کنفدراسیون فوتبال آسیا بسیار مهم است برای دسته‌ای که تاجیکستان را نمایندگی می‌کند. امسال این دسته روشن خواهد بود و البته در گروهی که اونجا دسته‌های کشور آسیای مرکزی در برابر روشن شهر کلوب نمایی میکنند. البته غلبه کردن و برآمدن از گروه خیلی مهم محسوب می شود. دوردوی احال از کشور ترکمنستان که در گروه ای همراه با دسته روشن شهر کلوب بازی خواهند کرد. بله، این تیم ها خیلی آشنا هستند با مخلصان تاجیک و دسته تاجیکستان، مخصوصا با تیم استقلال. با این دسته بیشتر در سالهای اخیر در جام کنفرانسی فوتبال آسیا ماس استقلال نمایی میکند. اکنون نوبت به روشن رسیده است. اینکه
дар ҷоми конференсияи футболи осиё тоҷикистонро намояндагӣ кунад ва се даста ҳастанд дар гурӯҳи И. Равшан, Дордой, Аҳал. Аввалин бозӣ рӯзи 14 май баргузор мегардад бо Аҳал, баъдан рӯзи 20 май Равшан бо Дордой бозӣ хоҳад кард. ҳамчунин яке аз намояндагони дигари тоҷикистон дар ҷоми конференсияи футболи осиё ин тими хуҷанд аст. дар гурӯҳи F қарор дорад бо дастаҳои Олти Насир, Алай ва ҳамчунин Ёагемка ё ин ки Насаф аз Ӯзбекистон. ва бисёр муҳим аст ки ду дастаи тоҷикистон албатта чун солҳои қаблӣ дар як гурӯҳ наафтоданд. офсайд аст инҷо, чунки солҳои қаблӣ мо шумо мушоҳида кардем ки Истиқлол ва Хуҷанд ҳамеша дар як гурӯҳ қарор мегирифтанд ва ин то андозае боиси нигаронӣ ва ғамгинии мухлисони футбол меҳанам шуд. вақти асосии бозӣ низ пас аз чанд лаҳза ба анҷом мерасад. бинандагони арҷуманд ёдовар мешавем ки Ҳусейн Доган ва Алишер Ҷалилов дар қисмати дуюм гол заданд. бо ҳисоби 2-0 Истиқлол пешсаф аст ва Истиқлол наздик аст ки маротибаи даҳум дар суперҷоми мамлакат қаҳрамон гардад. Зоя Ҷурабоев айни ҳол кӯшиш карда истодааст барои ҳуҷумро оғоз кардан. инҷо қоидаи бозӣ аз ҷониби Зоир Ҷурабоев вайрон карда мешавад. ирсол ба канор. Наврӯз Рустамов имконият барои ҳамлагари Равшан. зарба ҳам зад Наврӯз Рустамов, вале зарбааш қавӣ ва аниқ набуд. 3 дақиқа илова карда мешавад ба вақти асосии дидор. Амирҷони Фаррухзод ин ҳуҷумро оғоз карда буд. Рустам Ятимов. Ваъдат Ҳанонов талош мекунад. лобозони Равшан кӯшиш карда истоданд ки ҳадақал як голро ба самар расонанд дар ин бозӣ. вале ин кор албатта анҷом додан хеле душвор аст барои футболбозони дастаи Равшан, чун аслан лаҳзаи сади гозанеро дар нимаи доми рақобат надидем бо иштироки дастаи Равшани шаҳри Кӯлоб. Рустам Соиров ба ҷаримагоҳ ворид мешавад. ӯ хоҳиши гузариши 2 нафарро дошт, аммо ба мақсади худ нарасид ва дифогарони дастаи Равшани шаҳри Кӯлоб тавонистанд ҳолати мазкурро бартараф созанд. Рустам Соиров аз қарори баровардаи довар розӣ нест. ӯ андеша дорад ки инҷо қоидаи бозӣ бар зидди ӯ вайрон гардид, аммо довар қарори дигар дорад. ҳамлаи навбатии дастаи Равшан тавассути канор идома дорад. ирсол ба хатти ҳуҷум. инҷо танҳо ва танҳо футболбозони дастаи Истиқлол қарор доштанду халос. шурӯъ карда аз 4 апрел бозиҳои Лигаи Олӣ дар мавсими 2021 оғоз мегарданд ва даври аввал аз 4 то 6 апрел баргузор мегардад ки дастаи Равшан дар даври якум бо тими Истаравшан дар сафар бозӣ хоҳад кард. ин дидор рӯзи 6 апрел баргузор мегардад ва Истиқлол бошад бозиашро мебоист бо Куктош доир кунад, аммо ин дидор ба мавқуф гузошта шуд. ҳамлаи дастаи Равшан шояд дохилин имконият дар бозии имрӯза барои футболбозони шаҳри Кӯлоб бошад. ирсол ва бозам бо тӯб футболбозони дастаи Истиқлол ҳастанд. Нурдин Давронов ва Ваҳдат Ҳанонов. аслан Истиқлол албатта инҷо собит кард дар ҳамин рақобат ки омодагии ҷиддӣ дидааст барои бозии мазкур ва дар ин бозӣ албатта ба пуррагӣ алалхусус дар нимаи доми рақобат мо бо шумо дастаи Истиқлолро дидему халос. бале, таҷриба, маҳорати инфиродӣ ба Истиқлол кӯмак кард ва Истиқлол айни ҳол наздик аст якчанд сония ҷудо мекунад ин дастаро аз қаҳрамонии давомаш дар Суперҷом. ки ин албатта ҷоизаи ҷашнӣ хоҳад буд барои дастаи мазкур. ва дӯстони арҷманд, ҳамин тариқ довар садоштаги хешро баланд мегардонад ва дастаи Истиқлол дар соли 2021 аввалин ҷоизаи худро ба даст меорад. ин суперҷоми Тоҷикистон оид ба футбол мебошад.
استقلال با گل‌های زده حسین دوگان لگیونر این دسته که در بازی اولین خود توانست که گل اولینش را به ثمر برساند و همچنین علیشیر جلیلوف کاپیتان دسته با زدن گل دست یافت. اکنون مراتبه چهارم پایدار هم قهرمانی سوپر جام تاجیکستان میگردد. تبریک میکنیم تمام مخلصان استقلال رو با قهرمانی این دسته در سوپر جام. پس از چند لحظه البته مراسم جایزه سپاری آغاز میگردد. البته ما از ورزشگاه مرکزی شهر ایسور هیچ کجا نمیرویم. با ما باشید تا مراسم جایزه سپاری سوپر جام تاجیکستان رو تماشا کنیم و اینجا میتوانیم بازی فینالی همه بازی‌ها بر دریافت سوپر جام کشور رو به خاطر داریم. قبل از این البته میتوانیم لحظه‌های بهترین رقابت رو تماشا کنیم. خوب دوستان ارجمند، شروع از سال 2010 تا این جانب بازی بر دریافت سوپر جام کشور برگزار میشه. از سال 2010 توانست استقلال وحش را شکست بدهد با حساب 2-0. 2011 استقلال رگارتد از 1-0. 2012 استقلال رگارتد از 2-1. 2013 روشن کلوب رگارتد از 2-1 روشن غالب آمد. 2014 روشن استقلال 0-5. 2015 استقلال و خیر وداد دست از ضربه پنالتی استقلال غلبه میکند. 2016 استقلال خوجند 3-2. 2017 استقلال حاصلات 1-2 اینجا استقلال شکست خورد. 2018 استقلال خوجند 3-2. 2019 استقلال خوجند 3-0. 2020 استقلال خوجند 2-1 و 2021 استقلال روشن 2-0. سر از سال 2015 تا همین سال استقلال پیوسته در سوپر جام تاجیکستان اشتراک میکند و در این مدت تنها یک مرتبه آنها ناکام شدند از حاصلات در همین ورزشگاه سال 2017 و باز هم در همین ورزشگاه یعنی در شهر ایسور بازی کرد استقلال، ولی این نوبت فوتبالبازان پایتخت توانستند که پیروز شوند. اینجا میبینیم که همگان استقبال کرده ایستادند از گل زده حسین دوگان. گل اولین بازی بسیار خاطرمون برای لگیونر استقلال و البته مخلصان از
ҳамаи футболбозони дастаи Истиқлол дар майдон ҳастанд ва интизори ҷоиза ҳастанд, интизори ҷом, интизори супер ҷоми Тоҷикистон ҳастанд. онҳо албатта ҷоизаи аввалини худро дар мавсими кунунӣ ба даст оварданд ва аз Ҷалилов пироҳанро талаб дорад яке аз мухлисон, аммо маълум нест ки аз кадом Ҷалилов. ин муд шудааст дар футбол. дар солҳои охир мебинем ки бо чунин навиштаҷот бисёртар мухлисон ба варзишгоҳ меоянд ва бо ҳамин тартиб онҳо аз футболбози дӯстдоштаи худ пироҳанро ба даст меоваранд.